ما ودي اتحسب عليك. من الصبح جالسين من النوم من امس. يا جماعة الخير لازم تصحون بدري، بكرة ورانا كشتة. أذن المغرب راحت علينا الأجواء والمناظر. إذا ظلم الليل عاد ما ادري، انا اهم شيء القى لكم موقع. لا حول ولا قوة. عطنا، خلنا نطفي حرقتي في الشاي، بس اعطينا 2 شاي على سكر وسط. زين حبك الله يعافيك. شكلنا مطولين، شكلها كشتتنا في الفيلا اليوم، في الفيلا كشتة اليوم. والله ادفع لكم الصراحة، ادفع. بدويش ولا احد يلعوز بدويش. أبها ما شاء الله تبارك الله، ما شاء الله تبارك الله، ما شاء الله.